السلام علیکم، میں ہاں تہاݙا دوست ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس ٹائم اݙے دی چوک تے موجود ہاں، نوتک اݙے دی چوک تے موجود ہاں۔ اڄ میں انہاں واسطے، اݙے آلیاں واسطے سوال گھن کے آیا، ݙو سوال گھن کے آیا۔ پہلا سوال اے ہے کہ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ اور ݙوجھا سوال اے ہے، او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں او لاہندی نہیں؟ اے ݙو سوال ہن۔ انہاں سوالاں دے نال میں پورے اݙے دا وزٹ کریساں، پورے اݙے دے میں تہاکوں لوگ ݙکھیساں، انہاں دی رائے گھنسوں، انہاں کوں سوال کریسوں تے گپ شپ ہوسی تے ماحول ہوسی۔ تے ٻیا ڳالھ اے کہ بھئی میں ایندے جیڑھے جواب ہن انہاں سوالاں دے، بھئی او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے، اور ݙوجھا سوال او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں، ایندا جواب تہاکوں میں ویڈیو دے اینڈ تے ݙسیساں۔ تے اگر وچ کہیں جواب ݙے ݙتا تاں او میں اس ویلے آکھ ݙیساں بھئی ایندا جواب ٹھیک ہے، اوندا جواب اوہو ہوسی۔ اگر ایندا جواب کہیں نہ ݙتا تاں ویڈیو دے اینڈ they اتے تہاکوں میں انہاں ݙو سوالاں دا جواب ݙیساں۔ ویڈیو مکمل ݙیکھسو، ویڈیو میرا چینل سبسکرائب کریسو، ممتاز شام نوتک۔ ویڈیو کوں زیادہ زیادہ لائک کریسو اور ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کریسو۔ آؤ ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ اللہ پاک دا شکر، تساں سݨاؤ۔ اچھا، سب توں پہلے تاں میں تہاکوں مبارکباد ݙیساں کہ پاکستان ساݙا بھارت کول میچ جیت ڳئے۔ اس دی خوشی دے وچ میں بڑا خوش ہاں اور میں اپݨے جیڑھے سݨݨ والے ہن یا ݙیکھݨ والے فالوورز تمام کوں میں مبارکباد ݙیساں اور تیکوں مبارکباد ݙیساں۔ خیر مبارک، پاکستان ٻہوں اچھا کھیݙا ہے، جیتے اساں۔ ہاں۔ تے اڄ جیڑھا میں نیو سوال گھن کے آیا، او سوال اے ہے کہ بھئی او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ ݙیو جواب۔ گوشت یا دوست؟ او کیڑھا گوشت ہے، گوشت۔ او سوال دا جواب میں نہ ݙے سڳدا۔ جواب ہوندا ایویں بہترین ہے، غلط جواب نہیں۔ تیرا ذہن غلط ڳیا ٻیٹھا، لیکن جواب غلط نہیں۔ ایندا جواب ٹھیک ہے، جب تک میں ݙیساں نا جواب، تو آکھسیں یار واقعی ایویں ڳالھ ہے۔ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ میرے ذہن وچ اوندا جواب نہیں آندا پیا۔ ٻیا سوال کراں؟ اور سوال۔ ٻیا سوال اے ہے کہ بھئی، وت تیرا ذہن غلط پاسے نہ لڳا ونڄے۔ ٹھیک ہے۔ ٻیا سوال اے ہے کہ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ او سر آلی ٹوپی۔ میں پیا آہداں غلط جواب نہیں ہوندا۔ ہاں، سیریس۔ جواب ہوندا ٹھیک ہے۔ اچھا۔ او بابے قائد اعظم دی ٹوپی۔ ہاں، اچھا، اچھا۔ خیر ہے نا۔ او بابے قائد اعظم دی ٹوپی۔ نوٹ دے اتے بابے قائد اعظم دی ٹوپی۔ رائٹ جواب، تھینکس، مہربانی۔ اے ݙو سوال کیتے سے بھائی دا، کوئی ہک سوال دا جواب رائٹ ݙتا، ٹھیک ݙتا ہے، تے ݙوجھا سوال دا تاں میکوں جواب نہیں آندا، یا میں تاں ویڈیو دے اینڈ تے ݙیساں۔ تے ݙوجھا سوال دا جواب ایکوں نہیں آیا، تے ملدے ہیں نیکسٹ فالوور کولوں۔ فالوور ملدے ہیں نویں دوست کوں، ملدے ہیں نویں بندے کوں کہ اوندے کول پچھدے ہیں سوال تے ݙیکھݨ او کیویں جواب ݙیندے اپݨے ذہن نال۔ آؤ آندے ہیں ویڈیو والے پاسے آؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شیخ صاحب، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے، شکر۔ ٹھیک ہو؟ زبردست۔ سبزی دی ریڑھی لائی ہوئی ہے؟ جی ہاں، سبزی دی لائی ہوئی ہے۔ کیڑھی کیڑھی شے ہے؟ وصل، آلو، ٹماٹر، مرچ، جیڑھی شے سبزی۔ اچھا، ممتاز شام ہک سوال گھن کے آئے، جواب ݙیسیں؟ جواب ݙیوݨ دا ہوسی تاں ݙیسوں، نہیں تاں بس۔ سوکھا سوکھا سوال ہے۔ اور اسی کول۔ اور ہاں۔ اور ہاں، ہاں۔ ایݙی ویڈیو چ آویں، خیر ہے۔ اچھا، آیا کھڑوتا ہے۔ میں آکھتا، پچھاں کھڑا ہے۔ ویڈیو آ ڳئی ہے۔ ویڈیو بھیج چھوڑی میں۔ اچھا، او سوال اے ہے کہ بھئی، چاچا، توں ہی آ ونڄ۔ او پچھاں ہٹے۔ سوال چاچا اے ہے کہ بھئی، او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ او ہݨ میں تاں کوئی سارا سامݨے او غلط جواب نہیں۔ توں سارا سامݨے ݙسا نا۔ میں جو ویڈیو چلائی کھڑا تاں تک 20 لکھ بندہ ݙیہدا۔ ساکوں لالا نہیں آندی پئی سمجھ۔ سمجھ کیویں پئی؟ میں انگریزی چ آکھا ہے؟ نہیں، نہیں آندی پئی سمجھ۔ چاچا، تیرے ذہن وچ کوئی ڳالھ آندی ہے؟ میرے ذہن وچ نہیں آندی۔ میرے ذہن وچ نہیں آندی۔ نہیں آندی۔ او سیاݨا بندہ کھڑا ہے، مولانا صاحب۔ مولوی، تیکوں پتہ ہے؟ انہاں دا گوشت دے شوقین ہوندے۔ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ اتنا تاں اوکھا سوال کونی جیڑھا توں ایشو بݨائی کھڑوتا ہے۔ توں ݙسا۔ آپ لالا ݙس چا، اساں اݨ پڑھ بندے ہیں۔ میں ویڈیو توں بعد ݙسیساں۔ نہ، توں اتھاں ہی ݙسا، ساراں دے سامݨے پتہ۔ ویڈیو جیلے ختم تھیسی وت ݙسیساں۔ جواب تاں میں ݙے کے ویساں۔ ساکوں بابا نہیں آندا جواب۔ اچھا، ٻیا سوال کریں۔ ٻیا سوال کر۔ نہ، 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 نہ۔ کم کرݨ ݙے اڳے بھیݨ یا پیسے راندے پن سبزی دے۔ اچھا، اچھا، او ٻیا سوال ہے۔ او کیڑھی ٹوپی جو چھکو تاں لاہندی نہیں؟ او پین والی ٹوپی ہے۔ چھکو تاں لاہندی کیوں نہیں؟ میں تاں لاہ ݙیواں۔ او ݙوجھی ہے بات۔ کیڑھی؟ میں تاں غلط پاسے ذہن نہیں نیوݨا۔ بس۔ توں جو سوال میں تاں بس۔ توں جو سوال یار، میں تاں اوریجنل دا جواب ݙیساں۔ سوال ہی توں سوچ نہ بھئی او کیڑھی ٹوپی ہے یار، توں سوچ نہ، غلط پاسے نہ مار۔ کوئی پتہ نہیں لالا کیڑھی ٹوپی ہے۔ نہیں پتہ۔ اوں تاں توں پورے اݙے تے سر کھادی کھڑوتا ہوندا، ݙو سوالاں دا تاں جواب نہیں آندا۔ سوال جو ایہو جیہاں توں کریندا کھڑا، سوال ہݨ سوکھے سوال ہے، میں تاں جواب ݙیساں۔ سیکسی سوال کریندا کھڑا توں اݙے تے آن کے۔ یار، پوری دنیا تے سوال چلدے پن، اوہے ہن، میں کوئی گھروں تاں کونا گھندا۔ اے بھی آیا کھڑا، ایندے کول پچھ۔ ایکوں اپݨے ناں سی تے توں سوال آہدا۔ بھائی جان، فالوور، شیخ صاحب کوں سوالاں دا جواب نہیں آیا، لہذا ایندے تے میں ہݨ تھوڑی دیر بعد فائن لیساں۔ ٹھیک ہے بادشاہ، تابعدار۔ تے کیونکہ ایکوں 20 لاکھ بندے ݙٹھا ہے، تے ایں انہاں بندیاں the time ضائع کیتا۔ چاچا ربو ایویں نہیں، ایکوں 20 لاکھ بندے ݙٹھا ہے، ݙیکھݨ بھئی کیڑھا جواب ݙیندا ہے۔ چاچا ربو ݙے۔ تے ایں جواب ٹھیک ہی نہیں ݙتا، 20 لاکھ بندے دا تاں ٹائم ضائع کیتا ہے۔ ہاں، ٹھیک۔ تے ملدے ہیں نیکسٹ فالوور کوں۔ ݙیکھݨ او انہاں سوالاں دا کیڑھا جواب ݙیندا ہے۔ شکریہ، شکریہ۔ ملو، ملو۔ ٹھیک ہے۔ ٻنہاں کول چیک کرو، انشاءاللہ۔ راشد بھائی، بڑی بڑی مہربانی۔ شکریہ۔ چاہ شاہ پلاؤں تو۔ مہربانی۔ زبردست۔ اے پچھ ڳئے تے تیرا احسان۔ مہربانی، تیں پسینہ کر سٹا میرا۔ ہݨ میں دا ڳیا ہاں۔ ٹھیک ہے فالوور، اوکے، ملدے ہیں نیکسٹ فالوور کوں۔ Thanks, thanks. Follower, میں اس ٹائم اݙے دے چوک تے موجود ہاں۔ اتھاں کجھ رکشاں والے کٹھے تھئے ٻیٹھن، انہاں کول کریندے ہیں سوال، ݙیکھݨ او کیویں جواب ݙیندن۔ کیڑھے پاسوں آواں ہوئے؟ السلام علیکم۔ سلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ پہلے میں تعارف کروا گھناں نا فالووراں کوں، پر چہرے ݙکھا گھناں۔ کیا حال ہے بھلا؟ ٹھیک ٹھاک۔ کیا حال ہے؟ اللہ دا شکر۔ کیا ناں ہے تیرا؟ عامر عباس۔ کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ ٻیٹھا ݙیکھ جے ٻکری کوں شوگر تھئی ٻیٹھی ہووے۔ اڳاں تھی ٻہہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ او، کیا حال ہے؟ خیر ہے بھائی جان۔ طبیعت صحت؟ اللہ پاک دا شکر۔ اچھا، میں نا ہک سوال گھن کے آیا۔ سارے رکشے چلاندے رہندے، سمجھدار بندے ٻیٹھے ہوئے۔ سوال آسان ہے، منہ نہیں لاوݨا، منہ کیتا وچ جیویں شمر تے نیزے وانگوں کیتے چا۔ او سوال اے ہے کہ بھئی او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ کیڑھا؟ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ او بزرگاں کوں پتہ ہوسی، بزرگ ٻیٹھے۔ یا اے سمجھدار۔ سوال دا تیرے حساب دا ہے۔ اے سمجھدار ہے، ڄݨا ݙے سڳدا جواب۔ یار، ہک منٹ۔ یار، جے تھوڑا ذہن وچ جیڑھا سوال جواب آندا، ݙسو چا۔ ارے کوئی نہیں۔ توں ݙسا، او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ ودھدا تاں ایہو کھڑا ہے، بھانگ دے ڈھاکے۔ ہتھ لاؤ تاں ودھدا ایہو ہے۔ غلط، غلط ذہن ہے، غلط ذہن نہیں نیوݨا۔ غلط ذہن۔ جی لالا۔ ݙسا نا، توں کھل۔ جی لالا، حکم۔ میں آہدا پیاں، او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ لن ہے۔ نہ، نہ۔ ہاں، تے کش۔ میں تے غلط جواب نہیں۔ تہاکوں پتہ ہے؟ ݙسو یار۔ کجھ کا اندازہ ایویں جیڑھے شاید تھوڑا یعنی کہ ہک ذہن چ آندا پیا ہووے، جواب تساں ݙے سڳدے ہو۔ یار، اے گوشت ہے۔ غلط ذہن نہیں۔ غلط نہیں۔ نہیں جناب، نہیں پتہ۔ ایندا جواب غلط نہیں، ݙسا ہے۔ سمجھ نہیں آندی۔ ݙس، توں ݙسا۔ اساں تاں آہدے گھڑدا ہے۔ اچھا، اچھا، ٻیا سوال ہے۔ ہاں۔ ٻیا سوال ہے۔ ہاں۔ تہاکوں ایندا جواب نہیں آیا۔ او اچھا، ٻیا سوال ہے، او کرے نا۔ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ جیکوں چھکو؟ لاہندی نہیں۔ اے ہݨ ساکوں تاں نہیں پتہ کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں۔ میں تاں ݙسیا نا، چل، تساں ݙساؤ، تہاکوں میں بعد ݙسیساں۔ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ یہ نہیں کم کریندا ایں ڳالھ تے۔ کیا چکر ہے یار، سارا پیساں دے اُتے جیڑھی قائد اعظم دی ٹوپی ہے۔ او رائٹ جواب۔ میں پا چا دا اپݨے کھاتے چ۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، رائٹ۔ اچھا، ہݨ پچھلا سوال والے پاسے والا۔ او کیڑھا گوشت ہے جیکوں چھکو تاں لاہندا نہیں؟ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ پتہ نہیں، ساکوں نہیں آندا یار سوال دا جواب۔ ودھ ونڄ ذرا۔ جی، اندازہ۔ کھنڈدا نہیں۔ جے اے گوشت ہے نا، ہاں، اے ایویں ہتھ لیسن، ایویں کریسن، او ودھ ویسے۔ او کیڑھا گوشت؟ نہیں پتہ۔ ݙسا، توں ݙسا۔ نہیں پتہ۔ نہیں پتہ۔ کجھ اندازہ۔ بھائی، تاں نوجوان ہی۔ ہاں، اے سوال جواب۔ ہاں، اے تاں ٹھیک ہے۔ یا تر توں تاں ݙے نا۔ او میرے ذہن دی ڳالھ نہیں آندی۔ کوئی نہیں آندی۔ اے سیاݨا بندہ ہے۔ ہاں۔ اے سامݨے والا۔ ویڈیو کریس نا۔ ہاں، میرا باس کوں پتہ ہے۔ توں ݙسا۔ نہیں آندا مطیع اللہ بھائی، نہیں آندا۔ تیں چٹی ݙاڑھی دھپ تے کیتی۔ اساں ہݨ کیڑھا پتہ کی چیز ہے، ہتھ لاؤ تے گوشت ودھدا ہے۔ او کیڑھی شے ݙسا نا؟ میکوں تاں نہیں سمجھ آئی، ہݨ ٻڈھڑے تے میں تاں زندگی لنگھ ڳئی، ہتھ لیندے نہیں ودھدی۔ ہاں، توں پتہ کونی۔ تیکوں پتہ ہی کونی؟ نہیں لڳا۔ یار۔ پتہ ہے، ݙسا تے توں منیندا نا۔ توں ݙسا، نہیں، اے نہیں نا، غلط نہیں۔ ہاں۔ غلط نہیں، اے جواب نہیں۔ اچھا۔ ہاں، ذہن تاں ایہو آسی، لیکن جواب نہیں۔ ہاں، اے جواب نہیں۔ اچھا، اچھا، ہک ٻیا سوال ہے۔ شادا، او کیڑھی شے ہے جیکوں ایں کرو تاں ایں تھی ویندی؟ ایں تھی ویندی۔ نلکے دی ہتھی۔ اوہ، ویری گڈ یار، نلکے دی ہتھی۔ نلکے دی ہتھی۔ جیڑھا ݙو سوال جواب ٹھیک ݙتے ٻیٹھا۔ تساں اتنا بندہ ٻیٹھا، ہک سوال جواب نہیں ݙے سڳدے۔ شادا۔ نہیں جواب، ہݨ کیا کروں؟ کجھ اڈا سڈا تاں لا۔ آوے تاں لاؤں اڈا سڈا۔ منہ وچ شمر دے نیزے یار۔ بھیݨ کھلان والی۔ نہ، مندا نہیں کرݨا۔ مندا نہیں کرݨا۔ توں ݙسا یار، کیا ناں، ساجد ہے نا؟ جی ہاں۔ ݙس۔ نہیں پتہ یار۔ یار، سارا شہر پھردے وے، سارا کچا پھردے وے۔ میں تاں ویڈیو دے اینڈ تے ݙسیساں ایندا جواب۔ ہے بس جتنے بندے وچ آوے۔ شادا۔ نہ بڑن۔ میں تیری بھیݨ نہ ݙیندا۔ کیڑھا؟ ݙو ݙیہاڑے گوشت نہیں لیندے۔ ݙو ݙیہاڑے گوشت نہیں لیندے۔ اوندا تے میں کو ݙال۔ گوشت؟ ہاں، نہیں لیندے۔ توں ہٹھے ویلے ہر کہیں کول پچھی کر۔ نہیں، نہیں، ٻیا سوال ہے مارے، ٻیا ہے مارے، کتے دی نسل۔ توں، ہاں، ݙسا۔ ہاں، میں پتہ کونی پئی، ابھی ٻیا سوال کرݨا جو توں زیادہ۔ نہیں، توں کیا آکھے؟ توں نہیں، نہیں۔ اورے، اورے، ݙسا ہݨ بس ایہو کجھ۔ مار نہیں ہݨ، آکھ۔ بس۔ نہیں یار، کراڑ دی نسل، ہک سوال نہیں ہے مرے۔ ساری زندگی یا غلط۔ عمران خان دے دھرنے ڄمݨ والا۔ میں آہدا، ساری زندگی غلط۔ شاہ صاحب رکشے والا کھڑے، اوندے پتہ ہی کیا۔ میں ٻیا سوال گھن کے آیا کہ او سوال، او تاں سوال ہو ڳیا، او تاں ویڈیو چڑھ ڳئی۔ ہاں؟ اے بندہ سمجھدا نہ کہ؟ عامر عباس۔ عامر عباس۔ کتھوں؟ سنگیڑا والے۔ بلال، توں ویڈیو بݨویندا ٻیٹھا ہے، سوال دا جواب تاں ݙے۔ حقیقت ڳالھ نہیں آندا ذہن جی، خوامخواہ بھلا چٻلی مارے مزہ نہیں آندا۔ چل ٹھیک ہے، اچھا، بس اے ہکو سوال ہے۔ ملدے ہیں اڳلے فالوور کوں۔ ملدے ہیں نویں فالوور کوں، اوندے کولوں سوال کریندے ہیں کہ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ طارق بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک بھائی جان۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ اڄ کل کیڑھا کاروبار ہے؟ اڄ کل ہوٹل چلیندے پئے ہیں جی۔ ہوٹل چلیندے پئے وے؟ جی ہاں۔ اچھا، اے حال ݙے۔ جی ہاں۔ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ سر جی، اے پہلے ایویں ڳالھ ہے، ہوٹل چلیندے پئے ہیں۔ ہاں، گوشت تاں گوشت میرا بڑا قسم دا آندا ہے۔ توں میکوں اے پہلے سوال دا جواب ݙے بھئی او کیڑھا گوشت ہے جیڑھے توں مثال ݙیندا پیا بھئی کیڑھا گوشت ہے بھئی ودھ ویندا ہے؟ اساں تاں ہݨ مرغی دا پیس ہے، اوکوں ݙو کروں ودھ ویندا ہے۔ وݙے گوشت ہے، یعنی کہ اوکوں ٹکو ودھ ویندا ہے۔ نہیں، نہیں ودھاوݨا نا۔ جیویں ہݨ وزن نہیں ودھاوݨا۔ ہاں، وزن نہیں ودھاوݨا۔ ہتھ نال ودھاوݨا ہے۔ ہتھ نال جو ودھاوݨا ہے، ہݨ ہتھ نال ایہو کجھ ہی ودھ سڳدا ہے نا۔ ایں کر کے ودھاوݨا ہے۔ ایں کر کے ودھاوݨا ہے تاں او سسٹم ہی ودھا۔ نہیں، نہیں، غلط جواب نہ ݙیسے۔ ہاں، جی، جواب ایندا غلط نہیں۔ جواب ایندا غلط نہیں، جیڑھا تیݙا ذہن ویندا پیا نا، او جواب نہیں۔ اچھا۔ ایندا جواب اوریجنل ہے، تک میں ݙسیساں توں آکھسیں یار واقعی ایویں ڳالھ ہے۔ گوشت، او کیڑھا گوشت ہے جیڑھا ہتھ نال ودھ ویندا؟ نہ، نہ، تیں ݙساوݨا نہیں۔ نہیں، کیوں؟ اے ݙساوے کہ؟ اچھا، چل، اچھا۔ نیکسٹ سوال۔ نیکسٹ بھی اگر اے تک نہیں آندا تاں، اے نہیں آندا تاں خیر ہے، ٻیا سوال ہے۔ اچھا، ٻیا۔ ٻیا سوال ہے۔ ٻیا سوال ہے بھئی، او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ قائد اعظم والی۔ کتھاں؟ نوٹ تے ٻیا گھر ساݙے۔ رائٹ جواب، رائٹ۔ ایندے واسطے تاڑیاں مارو یار، ایندے تاڑیاں مارو۔ Chair, chair, chair. اچھا۔ سچ؟ تیرا جواب بالکل ٹھیک آ ڳیا۔ جی ہاں۔ اچھا، ٻیا سوال تیکوں کراں، تریجھا سوال۔ اچھا۔ تریجھا سوال ہے کہ بھائی، اوئے ہاشم، چھوڑ، چھوڑ نہ کر۔ اے ایݙو کھڑا تے ایݙو آ۔ ایݙو والا۔ ایݙو آ۔ ایݙو، ایݙو آ، آ۔ آ نہ تے کھاندا یار، تیرا اپݨا دوست۔ اچھا۔ ایݙو آ۔ اتھاں آ کھڑو یار، منتاں نہ کرایاں کر۔ تساں گوشت والا جو سوال کریندے پئے۔ ہاں، اوندا تاں جواب ݙیساں، صبر۔ تساں ہݨ ݙسو نا، میں سوچ گھدا، ݙس ݙیواں۔ نہیں، او تاں پچھ گھدا ہوسی۔ پچھ، میں امریکہ چوں آیا کوئی بندہ؟ اچھا، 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 طارق، طارق۔ ہاں، طارق، ٻیا سوال ہے۔ اچھا۔ او کیڑھی شے ہے جیکوں ایں کرو تاں ایں تھی ویندی ہے؟ ایں کرو؟ ایں تھی ویندی۔ ایں تھی ویندی۔ اچھا۔ او کیڑھی شے ہے؟ او شے تاں گݙی دا لیور تاں نہیں؟ نہیں، نہیں۔ ہاں۔ اچھا، ہاشم بھائی۔ سوچ گھن، سوچ گھن۔ ہاں، تساں ݙسو۔ میکوں نہیں پتہ، تیرے کول سوال کیتا، ہݨ توں ݙسا۔ ہاں، صحیح۔ توں ایندا جواب سوچ نا۔ ہاں۔ تے توں سوال ݙسا، او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندے؟ اوئے کاؤ۔ اے سوال ہے۔ اچھا، جیڑھا ہتھ لاؤ تاں گوشت ودھ ویندا ہے۔ ہاں۔ غلط نہیں۔ جواب ایندا غلط نہیں، جواب ایندا ٹھیک ہے۔ جواب، تاڑیاں مار ݙیو استاد جی، او سیخ کباب ہے۔ تاڑیاں تاں مرا بیڑ پئی۔ ایویں میں کرو تاں سیخ تے کوئی۔ اچھا، آؤ احمد بھائی، آؤ۔ آؤ، ادھر آؤ۔ اچھا۔ اچھا، ہاشم بھائی، نیکسٹ سوال تیرے واسطے، آخری سوال، آخری سوال ہے، آخری سوال ہے۔ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ کیڑھی ٹوپی؟ ݙسا، سمجھدار ہے، میں سمجھدار ہے یار، سارا کمال تاں ہے نا توں۔ ایندے کیڑھی ڳالھ؟ عمر ہے۔ ہاں، پنج شاگرداں دا۔ اوئے یار، میں سوال پچھا تے کوڑی دوائیاں کوں منہ کیتے چا۔ ساری زندگی ٹوپی نال۔ پیسہ والی ٹوپی۔ طارقا۔ جی سر۔ تاں گھوڑ جواب آ ڳیا تو اڳاں۔ جواب او آہدا پئے پیسے میں پورے اݙے کول پچھݨا تاں تو میری ویڈیو خراب رکھا۔ اچھا، ٹھیک ہے۔ کھڑو ہک منٹ۔ ٻیا سوال، توں اوں سوال دا جواب ݙے نا۔ او کیڑھی شے ہے جیڑھی ایں کرو تاں ایں تھی ویندی؟ ہاں، اے تاں ݙساؤ۔ اے ہݨ اپݨے ذہن ݙسا نا۔ انہاں کول نہ پچھ۔ ایں کرو، ہاں۔ ایں تھی ویندی۔ ہاں۔ ٻانہہ ہی ہے۔ نہیں، نہیں۔ ایں کرو تاں ایں تھی ڳئی۔ اے تاں تھیندی ہے۔ بھائی، بھائی۔ بھائی تاں دو تھیندی ہے، دو ہی تھیندی ہے۔ وت ݙٹھے نا، غلط نہیں ونڄݨا۔ اچھا۔ ہاں، غلط پاسے نہیں ونڄݨا۔ اچھا، ہک۔ ایں کرو تاں ایں تھی ویندی۔ ذہن رلاوݨا ہے نا، میں نہیں۔ ذہن رلاوݨا ہے۔ ہاں، ذہن تیرا۔ اچھا۔ اے ایں کرو۔ ہاں۔ ایں تھی ویندی۔ ہتھی نلکے دی۔ ہاں، تے سارے ڳالھ عامر تو صحیح کھڑا۔ بس جی۔ ݙسا ایں، جنہاں سوچ آ چاہیدا۔ کتاباں پڑھدا رہندا ہے۔ یار، او ہک تھوڑا بڑا نالج ہے۔ اے ݙاڈھا مال۔ ٹھیک ہے طارق بھائی، ہاں۔ بڑی مہربانی۔ اساں تہاݙا شکر گزار ہیں کہ تساں 2 منٹ ساکوں اپݨے ہوٹل وچ کڈھ کے۔ ویڈیو بݨاؤ کہیں دے۔ مچھی دی ہے؟ ہاں، مچھی ہوندی ہے، فرائی ہوندی ہے۔ میں ہک واری ایندے کول مچھی کھاوݨ آیا۔ ہاں۔ میں آکھیا، یار، میں مچھی نہ کھاندا، میکوں کنڈے پھدن۔ اچھا۔ اے پیا آکھے جتی پا کے کھادی کر۔ کنڈے۔ اڳے۔ یار، کنڈے جتی چڑھ ویندے نا، مچھی اندر لڳی ویندی۔ ہاں، اے کیڑھا طریقہ یار، مچھی کھاوݨ دا؟ ہیں؟ ہاں، ہاں، جلدی، جلو۔ مچھی کھاوݨ والے جتی پا بیٹھا کر۔ ہاں۔ توں ایݙا بے وقوف ہے، جتی منہ چ پا بیٹھا، مچھی پیراں ہیٹھ رکھ بیٹھا۔ ویری گڈ یار۔ Very good. کیا، اوئے کݙے، کݙے رہا، اوئے۔ اوئے کݙے میں نہ پیو رہیا۔ اپݨے منہ سر تے کھلسی۔ خیر، خیر، اوئے، خوش تھی ڳیا، ٹھیک ہے۔ میں وی ایہا چیز چاہندا یار، گپ ہووے۔ احمد بھائی، کیا حال ہے؟ یار، میں ݙا نہیں آندا۔ ݙا الواوݨ دا ݙا نہیں آندا تیکوں؟ چل، رکشے دا حال والے، کتھاں سپیشل ڳیا میں؟ سپیشل کتھاں ڳیا میں؟ گھروں آندا پیا ہاں۔ سارے گھروں آندا پیا، اپݨے گھروں؟ اپݨے گھروں۔ میں ایݙی آیا ودا، سارے گھر تو چکر نہیں لایا۔ اوئے۔ احمد میرا ٻہوں بچپن دا دوست۔ اس بھائی سے سوال پوچھیں، یہ بہت بڑا اے تاں اصل کوئی نہ، ہک سوال دا جواب ہی نہیں آیا۔ ایک سوال کوئی سوال دا جواب ہی نہیں آیا۔ اس سے پوچھو، چھوٹے لا کدھر تھا، سونا تھا جب۔ ہیں؟ میں تاں تک ہݨ ݙٹھا، سال تھی ڳئے، اس توں پہلے کتھاں ہاویں؟ پہلے کتھاں؟ اے تاں سال پہلے دی ڳالھ ہے۔ سال توں پچھے کتھاں ہاویں؟ جݙاں تیرے منہ تے مچھ ݙاڑھی کونا آئی۔ اتھائیں ہامی۔ سن 2017 چا کے ہݨ تک اتھائیں۔ میں کو تلے تے ڳنے چاویں۔ یار، ایک منٹ یار۔ اے بھائی آیا۔ خیر، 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 خیر۔ یہ بھائی آیا سوال کرݨے۔ آ جا۔ کرنی ہے، گانڈو، میں نہیں کیندیاں۔ اچھا، چل، تے میں تیرے ہوٹل تے آواں نا۔ ہاں۔ کیڑھا ہوٹل ہے تیرا؟ ہوٹل ہے۔ چل، عابد بھائی کول جلدے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے، فالوور، گپ شپ دا بڑا مزہ آ ڳیا۔ ملدے ہیں نویں فالوور کوں، ݙیکھاں اوندے کوں سوال کریندے، ݙیکھاں او کیڑھا جواب ݙیندا ہے۔ ملدے ہیں ہک ہوٹل والے کولوں اور پچھدے ہیں اوندے کول سوال کہ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے، تے ݙوجھا سوال اے ہے کہ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں۔ کجھ فالوور ٹھیک جواب ݙیندے پئن تے کجھ اپٹھا سدھا کر کے ݙیندے پئن۔ تے آؤ ݙیکھاں ہک ہوٹل والے کوں پچھدے ہیں، ݙیکھاں اوندا کیا ذہن کم کریندا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ خیریت ہے سر، ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے سر۔ تساں سݨاؤ، ٹھیک ہو؟ ہوٹل کیویں چلدا پئے؟ ماشاءاللہ، شکر ہے، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ آمدن ٹھیک ہے؟ جی، شکر ہے، الحمدللہ۔ مطمئن ہیں، خوش ہیں؟ انشاءاللہ۔ اچھا، میں کجھ سوال گھن کے آیا، جواب ݙیسیں؟ حکم کرو۔ سوال کوئی لمبے چوڑے کونی، میں پریشان نہیں تھیوݨا۔ ٹھیک ہے۔ منہ نہ لا بالکل۔ اچھا جی۔ ایویں فریش کھڑو۔ ٹھیک ہے۔ تیکوں 20 لکھ بندہ ݙیہدا پئے۔ او تیری اکھ۔ تارا کیویں ڳالھ ہے یا نہیں؟ 20 لکھ بندہ تیکوں ݙیہدا پئے۔ ٹھیک۔ ٹھیک ہے، حالانکہ تیرا ایہو جیہا منہ نہیں۔ جیڑھا بݨ ڳئی ہے۔ خوف وچ آ ڳئے۔ تیکوں 20 لکھ بندہ ݙیکھے، توں اس قابل نہیں۔ صحیح۔ لیکن بات میں ݙکھیندا پیا تیکوں۔ مہربانی۔ اچھا، پہلا سوال، اچھا، پہلے عرصہ تیرا ناں کے؟ محمد عابد۔ محمد عابد۔ عابد بھائی، پہلا سوال میرا اے ہے جی۔ کہ بھائی، تساں میکوں اے ݙساؤ کہ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ ودھ ویندا ہے؟ ہاں۔ اس تے تھوڑی جہی محنت تھیندی ہے سر۔ ہاں۔ پہلے بندہ بازار ویندا ہے، ہاں۔ قصائی کول، ہاں۔ اتھوں گوشت گھن آندا ہے، ہاں۔ وت اوکوں صاف ستھرا کریندا ہے۔ ہاں۔ وت اس تے جناب یا مشین تے، ہاں۔ تے یا وت منڈھی ٹوکے نال اوکوں ٹکیندا ہے، ہاں۔ اس دا قیمہ بݨیندا ہے۔ ہاں۔ قیمہ بݨا کے سر اوکوں فریج چ رکھ ݙیو۔ ہاں۔ کم سے کم 4 گھنٹہ بعد اس نوں ٻاہر کڈھو۔ جیویں مرضی اوکوں ودھا گھنو، کباب تے سیخ بݨ سڳدی ہے اس تے۔ او ویری گڈ یار۔ عابد دا ایہو جیہا جواب پورے اݙے تے اڄ تک کہیں نہیں ݙتا جیویں ایں سمجھا کے ݙسایا۔ سمجھا کے ݙتا ہے۔ ویری گڈ عابد۔ اچھا، اے ہک ٹوکن میرا تھی ڳیا۔ ایں جواب ٹھیک ݙتا ہے۔ اے میکوں پلے سی۔ سر، او ٹوکن دی تے ایسی کوئی ڳالھ نہیں سر، اساں تہاکوں پہلے آکھیا بھئی ٹوکن اساں تہاکوں پلا سڳدے۔ اچھا، چاہ پلاؤں، بوتل پلاؤں۔ اچھا، عابد بھائی، ݙوجھا سوال۔ جی سر۔ عابد، ݙوجھا سوال۔ ݙوجھا سوال اے ہے کہ بھائی، او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ ٹوپی چھکوں تاں لاہندی نہیں؟ ہاں۔ او تھوڑا جیہا مشکل ہے، ہیں؟ ہاں، او تساں اپݨے ذہن تے زور ݙے کے ݙسو۔ اچھا جی۔ ہاں۔ اچھا بھائی جان، ذرا سائیڈ تے تھی سڳدے ہیں؟ ہاں، تھی ونڄو، تھی ونڄو کوئی۔ ہاں، ہاں، سودا سلف ݙیو۔ نہیں، نہیں، سودا سلف ݙے۔ میں تیری دکان نہ او کریں۔ اچھا۔ ٹوپی تاں سر ایݙی او مشکل کونی، لیکن تھوڑی جہی محنت کرݨی پوندی ہے اس دے اُتے۔ اچھا۔ ݙیکھو، راتی سمدے ہیں، ہاں۔ اللہ دی آس کر کے۔ ہاں۔ سویرے اللہ نوں یاد کر کے اٹھیندے ہیں، ہاں۔ نماز پڑھدے ہیں، ہاں۔ ݙاہندے دوندے ہیں، نماز پڑھ کے، ہاں۔ اللہ توبہ کریندے ہیں، ٻچیاں دے سر تے ہتھ پھیر کے ٻاہر نکلدے ہیں، روزی کماندے ہیں، ہاں۔ مزدوری سارا ݙینہہ کریندے ہیں۔ ہاں۔ 12 گھنٹہ بعد ساکوں اس ٹوپی دا منہ نظر آندا ہے۔ مزدوری گھندے ہیں، ساکوں 500، 1000 ملدا ہے، اس دے اُتے اس ٹوپی ہوندی ہے۔ سمجھ آ ڳئی ہے سر؟ نوٹ دے اُتے کیا آہدن ٹوپی۔ ویری گڈ یار۔ عابد تاں بھئی بہوں سمجھدار بݨ ڳیا۔ چھٹی؟ نہیں، ہک سوال وی آئے۔ ہک سوال وی آئے۔ میں رزلٹ میرا ٹھیک آ ڳیا۔ نہ، نہ، تیرا رزلٹ قسم ہے، کیا بات ہے۔ بھاویں تاں کوئی ݙسی کھڑو تاں۔ نہیں، نہیں۔ سیریس؟ تھوڑی ݙسا۔ اچھا، چلو میرا ٻیا سوال ہے کہ بھئی او کیڑھی شے ہے جی۔ جیکوں ایں کرو تاں ایں تھی ویندی ہے؟ ایں کروں تے ایں تھی ویندی ہے۔ ہاں۔ او تاں سر ہݨ جیکوں مرضی کر گھنوں، ایویں تھیسی تے اونویں تھیسی۔ لیکن جیڑھی شے میرے حساب وچ تساں کرݨا چاہندے ہو، ہاں۔ او ہݨ اساں اپݨی پراݨی استعمال کروں تاں جتھاں مرضی ونڄ کے، اکثر تاں گھراں دے وچ کونی، اچھا۔ کیونکہ ہݨ ڈیزائن آ ڳئے موٹراں دے۔ اچھا۔ اس توں بعد اگر تساں جے پراݨے دور تے لڳے ونڄو، تھالی اچ کچے اچ، تاں او ہر جاہ تے کھڑے۔ اچھا۔ ٹھیک ہے۔ نہیں تاں وت تساں سر ایویں کروسو، اکا نویں شے کوں ہتھ لاوݨا ہے، بازار ویسو، 15، 20 ہزار روپیہ چا کے۔ اچھا۔ اتاں لوہار کوں نال گھن ویسو، او سامان گھنسی، گھر اچ ونڄ کے بور کریسی، ہاں۔ اتھاں تہاکوں نلکا لا ݙیسی زیرو، اچھا۔ وت ہتھی نال زیرو لا ݙیسی۔ او یعنی کہ تہاݙا دل جتھاں آکھسی اتھاں سوال دا جواب ہے بھئی نلکے دی ہتھی۔ ہتھی۔ ہائے وہ، ویری گڈ یار۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ بس جی، زیادہ مہربانی عابد بھائی، بہت بہت شکریہ۔ شکریہ۔ بہت بہت مہربانی، ویلکم۔ تے اسے دے نال ہی عابد بھائی ساکوں اجازت ݙیسو۔ ہاں، اے فالوور عابد حسین، ایندا ہوٹل ہے مین اݙے تے کار سٹینڈ دے نال۔ اچھا، اے ݙسو، چلو تھوڑا تعارف کری ونڄاں، ایں ہوٹل تے کش کش پکیندے رہندے وے؟ اس تے سر اساں سادہ گوشت پکیندے ہیں۔ اچھا۔ بھنا گوشت، دال، سبزی، مرغا، چنے اور مچھلی فرائی اور صحبت۔ صحبت دستیاب ہوتی ہے۔ اچھا۔ جی، جی۔ اے ہوٹل ہے یونین کونسل نوتک یا کار سٹینڈ نزد نوتک، اوندے نال محمد عابد بھائی the hotel ہے۔ جی۔ تے لازمی آسو اتھاں، تہاکوں اے مچھی وی کھویسی۔ کلو کڑھائی 15 روٹیاں نال کتنے پیسے ہن؟ 750 روپے۔ 750 روپیہ کلو کڑھائی تے 15 روٹیاں، 750 روپے دی قیمت ہے۔ بہت ہی اتنی مہنگائی دے وچ اچھا ہوٹل ہے، یعنی کہ نارمل، اتنی مہنگائی کونی ہوٹل تے۔ ٹھیک ہے، ملدے ہیں نویں فالوور کوں، انشاءاللہ تہاکوں مزہ آیا ہوسی تے اجازت ݙیسو۔ دوستو، میں امید کرینداں کہ تہاکوں میری اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو تہاکوں پسند آئی ہووے تاں میرے چینل کوں سبسکرائب کریسو۔ چینل دا ناں ہے ممتاز شام نوتک۔ جیڑھی میں ویڈیو شوٹ کیتی ہے، اس دا جیڑھا پہلا سوال ہئی، او اے ہئی کہ او کیڑھا گوشت ہے جیکوں ہتھ لاؤ تاں ودھ ویندا ہے؟ تاں اوندا جواب ہے سیخ دے اتے کباب۔ اگر جیڑھے فالوور ایندا جواب اے ݙتا ہے، اوندا جواب او درست ہے۔ اور میرا ݙوجھا سوال اے ہئی کہ او کیڑھی ٹوپی ہے جیکوں چھکو تاں لاہندی نہیں؟ او ٹوپی ہے نوٹ دے اتے قائد اعظم دی۔ جئیں فالوور ایندا جواب ݙتا ہے اے، اوندا جواب ٹھیک ہے۔ تاں نیو کلپ دے نال ملسوں۔ اے ہن سوال تے انہاں دے ہن اے جواب۔ تے نیو کلپ دے نال ملدے ہیں۔ اس وقت ممتاز شام کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔